زامران مردم ادا نشتگاں، ای پنڈال توکا زامران مردمانی لوٹ چیاں؟ زامران مردمانی لوٹ او ہمے بارڈر، ہمے وتی کار، ہمے مزدوری۔ تو واجکار ہمے اوٹ زرتا شتا اسمبلی ءَ نشتگے۔ ہمشی اوٹ ءِ بابت ءَ تو واجکار ءِ واجہ نوں صوبائی وزیر خزانہ ءِ، بلے کلاں دوئی مرد ءَ یک روچے ہم اسمبلی ءِ توکا ای گپ جتا کہ واجہ بلیدہ زامران مردم تذلیل ءَ، او وتی نیم تعلق مرد چہ زامران بارڈری علاقہ آنی۔ تو اودا بھی ہما زامران مردم کہ چہ بلیدہ چہ تربت میسکی روڈا در کے آئی تذلیل شروع تر لوگا برو۔ مرچی بلیدہ زامران توکا دشتک زامران مردم چہ تربتا در کے وتی لوگا شت نہ کن۔ تربت بلیدہ مردم در کیتی 16 جاگہ آئی تذلیل بی، لیکن واجہانا مورے گوشا نوا۔ آخر شما اسمبلی نشتگے چی واسطہ؟ شما ہمے گپ جتگ کہ قوم درنی ایں۔ واجہ مارا قوم ساتھ نہ داں۔ ادا سیاسی پارٹیز ہستاں۔ مرچی گوادر توکا ادا نشتگیں مردم آنا دو روچ ادا نشتگاں۔ مولانا ہدایت الرحمان صاحبہ کہ ما ادا دوشی وپتگاں تو ما ہمے چیز محسوس کتگ کہ چہ پی سی ہوٹل ءَ گا چہ مئے توکا گوادر توکا عوام ءَ ہمے ججک، ہمے ترس کہ ہمے دلار من تو دل توکا نادینتا کہ واجہ شما وتی حق ءَ ملوٹے، شما بجلی ملوٹے، شما آپ ملوٹے، شما روزگار ملوٹے، شما ساحل ءَ روزگار ملوٹے، شما بارڈر ءَ روزگار ملوٹے کہ ای وا انٹی اسٹیٹ ءَ۔ لیکن مرچی من سلام پیش کناں ہمے گوادر ءِ غیور عوام ءَ، اول اور مولانا ہدایت الرحمان ءِ جہدانا کہ آئی ءَ را جد و جہد کتا، مرچی نوں اشاں ہضم بوگا نہ ایں کہ واجہ ادا و سیاست بی، سیاست چی چیزے نام ایں؟ سیاست انسان کا آ وتی قوم دیما روتے، آ وتی قوم مسئلہ بیان کن۔ آ وترا نہ منی۔ یک ای کہ اتکا آ واجکارے کہ آ وا ہمیش کہ مہلوک سجا ہمائی بوٹانی پالش کنگ دنبا کپتا کہ واجہ منی چطور صاف ترا۔ اوشانا نوں روٹینے جوڑ کتا۔ بلوچستان توکا یک روٹین ایشان جوڑ کتا۔ اے روٹین چون ایں کہ واجہ ہنو اے سکم بی این پی ءَ کاراں، دیم سالا ما ایم پی ءَ کاراں۔ اچھا، ایشان چہ باقاعدہ نوں زرے ملامے کہ ہمے چکرا کہ مردم اتکگاں تو بگوش چی داتگاں، حتیٰ کہ گوادر مقدسیں زمین ہمیشاں بخشاتگاں پنجاب بیوروکریٹسانا۔ ہمے زمین وتی پتی پیرکی زمین ہمے سیٹانی ہاترا مردماں داتگاں، وتی جند زر ہمے سیٹ سرا داتگاں۔ ترا ای عوام کاری، تئی مستر آ نہیں کہ ترا بیاری، ترا کاری، ترا ای عوام کاری۔ بلے افسوس ایں کہ ای پورے مکران توکا کہ دو ایم این اے ہستاں اور پنچ صوبائی وزیر ہستاں، تو ای ہمے مردمانی تعلقاتاں کہ ما گوما مرداں وتی تعلقاتا چہ وڑا شر بکنیں، ای عوام ہر جاگہ رو برو۔ عوام درد کسا نیستیں۔ لیکن من یک گپے گوشگ لوٹاں کہ بلوچ چرا نوں وت سرپد بوگی۔ بلوچ ءَ را نوں وت زانگی ایں۔ بلوچ ءَ ترا منا ترا گوشاں کہ واجہ تہذیب ترانی، کلچر ترانی، تئی پت و پیرک و سجا جاہل بوتگاں۔ نوں شمارا ما ترقی دیگا ایں اور شما ترقی یافتہ ایں۔ تو وقتی کہ وتی آ قوم کو وتی ماضی ءَ یلا دان، آ ماضی ءَ تیا کہ یلا دان، گڑا آ قوم ترقی ءَ چہ بغیر آ قومانی نام چہ صفحہ ہستی ءَ مٹائینگ بان۔ تو بلوچستان ءَ بلوچ قوم ءِ ہسٹری ءِ توکا بچارے، ترا یک چشیں چیزے نہ رسیت کہ آ پہ چمچگیری، آ پہ لالچی بلوچ دیما شتا۔ وقتی کہ حمل جیئند ءِ تاریخ لکھگ بیت تو حمل جیئند آہاں وتی راج لکینتگ انت کہ ہماہانی برکت بوتا، ہزارانی سال بلوچ ءَ را زندگی گوازینتا، بلوچ زندگ بوتا تاریخ ءِ توکا، اور مرچی ہم زندگ بوت کن، مرچی ہم آ وڑیں مردم میدان ءَ موجود انت، مرچی اگاں زندگ بوتا، مولانا ہدایت الرحمان شکل ءَ ادا مرچی مچیں، ہاں، ترا دیما ہم مزاحمت۔ مرچی دو روچے ادا تئی پی سی ہوٹل، تئی عیاشی اڈا، تئی واجکارانی سر پویگو کہ ہر روچ دا جب جب مانے بوتا، دا عام غریب ہوں وتی سائیکل ءَ اوشتات نہ بوتا۔ مرچی گوادر ءَ، مرچی مکران ءَ، مرچی بلوچستان ءِ عوام ءَ اے پدر کتا کہ واجہ تو ناکام ئے، تو اے ریاست ءِ توکا نندے، گڑا ترا گوں بلوچ ءَ استحصال کنگی نہ ایں۔ تو، اچھا۔ واجہ، بانگ ٹیم ہم نزدیک ایں، چونکہ مردم گپا کپی، گپ و باز آں۔ لیکن بلوچانا پدا ما اے ریکویسٹ کناں کہ شما وتی توکا، وتی سپانی توکا مضبوطی پیداک بکنے، وتارا منظم بکنے، وتارا مضبوط بکنے، اور نوں منافقت ءِ سیاست ءِ دور ختم بوتا۔ منافقت یکی ترس، ای دور ختم بوتا۔ اور مولانا ہدایت الرحمان صاحبا عوام ءِ ای ترس ءَ را، ججک ءَ را کشتا۔ حتیٰ کہ ادا ہما سیاسی مردم بوتگا کہ وتارا قوم پرستش کتا، وتارا قوم دوستش گوشتا، بلے لیکن مرچی مولانا ہدایت الرحمان صاحب ءِ تعلق ہنچیں جماعتیاں ایں کہ بلکہ آئی ءِ آئین و منشور ءِ توکا ای گپ شامل نہ بوتگا، لیکن مولانا ءَ ہمے گپ وتی بلوچیت ءِ توکا وجہ مذہب خاصا دگہ چیز، دگہ چیا پیش نہ داری۔ ہاں؟ کہ تو ہمے گپا جنے، واجہ یکی گوشی منی تعلق چہ پیپل پارٹی آئیں، ادا آل پارٹیز ہاں، منی تعلق چہ مسلم لیگ نون آئیں، منی تعلق چہ مسلم لیگ کاپ آئیں۔ یک تحریکی، یک پارٹی کہ ترا چہ تئی بلوچی قوم و شناختا چہ بیتی، آئی ہچ بلوچ ادا قسمتا مکنات۔ لیکن شمے منتواراں اور نماز ٹیم ہم نزدیک ایں۔ اور گوں ہمے گپاں چہ من وتی گپاں گونڈ داراں۔ مہربانی۔